ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم. ۋەتەننىڭ ئىچى تېشىدىكى بارلىق دۇنيانىڭ ھەممە يېرىدە سەرگەردانچىلىقتا ياشاۋاتقان، ۋەتىنىمىزدە ياشاۋاتقان، تۈرمىلاردىكى، لاگېرلاردىكى، ئەرزان قۇللۇقتىكى بارلىق قېرىنداشلىرىم، سىلەرنىڭ ھازىر ئالدىمىزدا كېلىۋاتقان مۇبارەك ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. بۈگۈن 30 كۈن رامىزان تامام بولدى. ئەتە جۈمە بىزگە ھېيت بولدى. تۇتقان، رامىزاندا تۇتقان روزىلىرىڭلار، تىلىگەن تىلەكلىرىڭلار ئاللا بۇيرۇسا ئىجابەت بولسۇن. ئاللادىن تىلەيمىز، ئاللا بىزنىڭ تىلەكلىرىمىزنى، كۆتەرگەن قوللىرىمىزنى يەرگە قويماي، تىلەكلىرىمىزنى ئىجابەت قىلىپ بەرسۇن. ۋەتەننىڭ تېشىدا سەرگەردان بولۇپ يۈرگەن، ئۇرۇق-تۇغقانلىرىغا كۆرۈشەلمىگەن قېرىنداشلىرىم ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن كۆرۈشسۇن، قاۋۇشسۇن. ۋەتەننىڭ ئىچىدە، لاگېردا، تۈرمىدە، ئەرزان قۇللۇقتا، ھەر خىل كېسەللەر بىلەن، ھەر خىل بېسىملار بىلەن، ئىقتىسادىي جەھەتتىن ھەر خىل ۋەيران بولغان قېرىنداشلىرىم ھەم تۇغقانلىرىغا تەلمۈرگەن، مۇشۇ چەت ئەلدىكى تۇغقانلىرى بىلەن كۆرۈشۈش ئۈچۈن ئىنتىزار بولغان، چەت ئەلدە تۇرۇپ ۋەتەندىكى تۇغقانلىرىنى كۆرۈش ئۈچۈن ئىنتىزار بولغان بارلىق قېرىنداشلىرىم، تىلەكلىرىمىز ئىجابەت بولۇپ، ئۇرۇق-تۇغقانلىرىمىز، بالا-ۋاقىلىرىمىز بىلەن مۇشۇ 30 كۈن رامىزاندا تىلىگەن تىلەكلىرىمىزنى ئاللا پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ، جۈملىدىن مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ھەممىسىنىڭ تىلەكلىرىمىز ئىجابەت بولۇپ، ئاللا تۇغقانلىرىمىز بىلەن دىدار كۆرۈشكىلى ھەم شۇلار بىلەن بىر يەرگە كەلگىلى نېسىپ قىلسۇن. ھەم دۇنيانىڭ ھەممە يېرىدە سەرگەردانچىلىقتا ئېقىپ يۈرگەن قېرىنداشلىرىمىز شۇ سەرگەردانچىلىق، يوقسۇزلۇق، ئازاب-ئوقۇبەت، سېغىنىش، ھىجراندىن ئاللا پەرۋەردىگارىم ئۈستىمىزدىن كۆتۈرۈۋېتىپ، بىزمۇ باشقا خەلقلەرگە ئوخشاش ئەھلى غەنى بولۇپ، خاتىرجەم ياشايدىغان، باشقا مىللەتلەرنىڭ ئارىسىدا تىك تۇرىدىغان بىر ھاياتنى ئاللا بىزگە نېسىپ قىلسۇن. بىزنىڭ، سىلەرنىڭ مۇشۇ 30 كۈن تۇتقان رامىزاندا قىلغان ئىبادەتلىرىڭلار قوبۇل بولسۇن. قېرىنداشلىرىم، بىز ئۇزۇن يىللاردىن بېرى، مەسىلەن، 20، 30 يىل، ھەتتا 50 يىل، ھەتتا 80 يىل، ئازدۇر، كۆپتۇر، كۆپەيگەن، ئازايغان دەۋرىمىزدە مۇشۇ دۇنيانىڭ سىرتىدا سەرگەردانلىقنىڭ، ۋەتەنگە كىرەلمىگەن سەرگەردانلىقنىڭ، سېغىنىشنىڭ، ھىجراننىڭ ئازابىنى تارتىپ كەلدۇق. ۋەتەننىڭ ئىچىدىكىلەر تېشىغا چىقالماي بۇ ھىجراننى تارتىپ كەلدى. ھازىر خىتاي شۇنچىلىك ۋەھشىيلەشتى، شۇنچىلىك ئۇيغۇر خەلقىگە ئەڭ قورقۇنچلۇق قىرغىنچىلىق قولىنى سالدى. بىز مىللىي قىرغىنچىلىقتا كېتىۋاتىمىز. ئېتنىك قىرغىنچىلىقتا كېتىۋاتىمىز. ما چەت ئەلنىڭ سۆزى بىلەن ئېيتقان ۋاقىتتا جېنوسايد قىلىنىۋاتىمىز، قېرىنداشلار. ھەرگىز مەدەنىيەت قىرغىنچىلىقى دېگەن ئاشۇنىڭ ئىچىدىكى بىر كىچىككىنە بىر تارمىقى. بىز مۇشۇ قىرغىنچىلىقنى خۇدايىم بۇيرۇسا يېقىن زاماندا ئاللا بىزنىڭ تىلەكلىرىمىزنى ئىجابەت قىلسا، ئاخىرلاشتۇرۇپ، ۋەتەندە دىدار كۆرۈشكىلى نېسىپ قىلسۇن. رەھمەت سىلەرگە.